سلام تعنها باللي زخبركم تخطاتلتي كخب ميديا زينات تزعلت حزنا لكم قريبنا لنا فلما قند قندي ار اس تاتوم كنسمعكم سراويت تيغراي كلون مغبار زخلو بقعتن اخول اطوارن كمزلو تغارا لاي غبر غبر صادق غليصو بزعبا اب سفلالي دوبا زقصلو قون حبريت لنا كساب مودعتا تخطاتلونا اب فتحوي وق انات قالسو عمي 3 تاريخ 2013 عامه مرات زتسوو تغادلاي سيوم مسفن تغادلاي اباي صحيين تغادلاي اسملاش ولد سلاسن قيئوم هياو مخانو شغوين تي غليصوم ጉጅለ አብይ አህመድ አበ ከተማታት ማይ ጸብረን አጽብንዳስ ላሰን ብዝፈጽሞ ደብዳብን ሮንን ህይወት 17 ጽሁፍ ተጋሩ ሐሊፉ ፕሬዝዳንት አሜሪካ ጆ ባይደን ተክሲ ደዊሉ አድማዕ ዘተከካይደን ሰብአው ሐገዝ በህጹጽ ኸባጽሐን አተሐሳሲቦም አበ ለዕል ህዝብ ትግራይ ዝተፈጸመን ዝቅጽል ዘሎ ግፍዕን ብዝግባ ክስነድ ከም ዝግባ ተሐቢሩ ፕሮጀክት ሐገዝ ሐደ ዲያስፖራን ሐደ ትግራዋይ ካብ ማኑዋል ናብ ዲጂታል ከም ዝተለወጠ محبر المعات تقرأي أفليتو ناي زبلون كال أوت زيناتا تنزرزر كناس معكمينا أمونين وانا ونحبريتا أبساعتون مركاب إن چانالنا سبسكرايب نمدلاتنا دما لايكن شيرنا ناقبركم كساب فتعام مدلاتنا حابيركمنا نخدس أنحو بخبرنا عدم سناي مكتتال ናበ ፈለማይ ዜናናን ትንሰግር ሰራዊት ትግራይ ኩሉንም ግባር ዘኽሎ ብቃዓትን እኹል አጽዋርን ከምዘለዎ ተጋራላይ ገብረ ገብረ ጻድቅ ገሊጹ ምስ ቴሌቪዥን ድምጾ ያነ ጻንሒት ዝገበረ ተጋራላይ ገብረ ገብረ ጻድቅ ምእንተ ሐለዋትን ድሕነነትን ህዝብ ትግራይ ሉ ዝቃለ ዘሎ ሰራዊት ትግራይ ኩሉንም ግባር ዘኽሎ ብቃዓትን እኹል አጽዋርን ወኒኑ አብዘት አማምን ብርኪ ከምዝርከብ ይገሊጹ ሰራዊት ትግራይ አብ ኩሎም አውደ ግንባራት መስተንክራዊ ቂያ ሰርሒ እዩ ዝበለ ተጋራላይ ገብረ ገብረ ጻድቅ ሐዝውን ጸላእትና መሊኦም ስለዘይድቅሱ አብ ውሽጥ ዓድን አብ ወፃን ዝርከብ ህዝብ ትግራይ ከም ቀደሙ ሓድነቱ አስጢሙ ክቃለስ ይግባእ ኸብል ድማ ሓቢሩሎ እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ሰራዊት ትግራይ ንመስርሕ ሰላም ክበሃል ናብ ግዝኣቱ ካብ ዝምለስ እንድሓር ብወገን ደቡብ ትግራይ ዝቐጸለ ውግእ ሕዚ እውን ተጠናኺሩ ከም ዘሎን ሎሚ እውን ኣብ ደቡባውን ምዕራባውን ቆቦ ሓያል ውግእ እናተኻይደ ከም ዝርከብ እዩ ተሓቢሩ ብወገን ወልቃይቲ ድማ አብይ አሕመድ ቅድሚ ሕዚ ተኽሲ ደው ቅድሚ ምባሉ ሰራዊትን መንግስትን ትግራይን ዘቐመጥዎ ቅድሚ ኩነት ንምምላእ ሰራዊቱን ዕጡቃት ኣምሓራን ካብ ወልቃይት ክወፁ ዝኣዘዘ ኮይኑ ብኣንጻሩ ኣገኘዎ ተሻገርን ፕሬዚዳንት ክልል ኣምሓራ ይልቃልን ግን ህወሓት ክሳብ ዝጠፍእ ክሳብ መወዳእታ ክንዋጋ ኢና ብዝብል ህዝቢ ኣምሓራ ንቐልሲ ክዳል እዮም ጻውዒት ኣቕሪቦም ዝርከቡ ብፍላይ እቲ ሕዚ መሬትን ርስትን ብዝምልከት ውሳነ ንምሃብ ላዕለዋይ ሓላፍነት ተዋሂብዎ ዝርከብ ነበር ፕሬዚዳንት ኣምሓራ ኣገኘዎ ተሻገር ኣብዚ ሰሙን ካብ ወልቃይት ዝወፅእ ሓይሊ ኣምሓራ ከም ዘየለ እዩ ኣብ ትዊተር ገጹ ጠቂዑ ነዚ ስዕቡ ድማ ሓይልታት ኣምሓራ ካብ ወልቃይት ኮነ ካብ ምዕራብ ትግራይ ብሰላማዊ መንገዲ ክወፁ ከምዘይኽእሉን ተወሳኺ ደም ምፍሳስ እናደለዩ ከም ዝርከቡን ምስ ኢሳያስ ኣፈወርቂ ድማ ብጥብቂ እናሰርሑ ከም ዝርከቡን እዩ ሓበሬታታት ዘመላኽቱ ወሃቢ ቃለ መንግስቲ ትግራይ ኣይተ ጌታቸው ረዳ ቅድሚ ኣዋርሕ ኣብ ዝሃቦ ቃለ መሕተት ሩስያዊ ቭላድሚር ፑቲን ኮነ ቱርካዊ ኤርዶሃን ኣብይ ኣሕመድ ከም ዘየድሕንዎን መንገዲ ሰላም እንተመሪፁ ግን ጆ ባይደን ከድሕኖ ከም ዝኽእል ምግላፁ ዝዝከር ኮይኑ ኣብዝሓለፉ መዓልትታት ኣብይ ኣሕመድ ንፍሉይ ልኡኽ ኣሜሪካ ኣብ ቀርኒ ኣፍሪካ ጀፍሪ ፌልትማን ባዕሉ ናብ ኢትዮጵያ ፃውዒት ገይሩሉ ከም ዝመፀን ኣብይ ኣሕመድ ኣሜሪካ ንኸተድሕኖ ላዕልን ታሕትን እናበለ ከም ዝርከብን ኢሳያስ ኣፈወርቅን ኢሊታት ኣምሓራን ድማ ኣንጻሩ እናተልዓሉ ምዃኖም ስዒቡ ኣብ ከቢድ ወጥሪ ኣትዩ ከም ዝርከብ እዩ ተረጋጊጹ ብፍላይ ንዝተወሰኑ እሱራት ፖለቲካ ድሕሪ ምፍትሑ ኣብ ዝተፈላለዩ ከባብታት ክልል ኣምሓራ ኣንጻር ኣብይ ኣሕመድ ዘቕንዑ ናይ ተቃውሞ ሰልፍታት ብስፍሓት እናተኻየዱ ይርከቡ ኣብ ፍትሓዊ ቃልሲ እናተቓለሱ ዓሚ 3 ጥሪ 2013 ዓመተ ምህረት ዝተሰውኡ ተጋዳላይ ስዩም መስፍን ኣባይ ጸሓየን ኣስመላሽ ወልደ ስላሰን ቅይኦም ህያው ምዃኑ ሽግ ወየንቲ ገሊጾም ካብ ዕጥቃዊ ቃልሲ ክሳብ ሃለዋትን ድሕንነትን ህዝቢ ትግራይ ንምርግጋጽ ዝተኻይደን ይካየድ ዘለዎን ፍትሓዊ ቃልሲ ሙሉእ ዕድሞኦም ንረብሓ ህዝቢ ብጽንዓት እናተቓለሱ ክቡር መስዋዕት ዝኸፈሉ ጀጋኖ ስውኣት ተጋዳላይ ስዩም መስፍን ተጋዳላይ ኣባይ ጸሓየን ተጋዳላይ ኣስመላሽ ወልደ ስላሰን ቅይኦም ህያው ከም ዝኾነ ኣመራርሓ ሽግ ወየንትን ገሊጾም ኣለዉ ሕዚ ዘሎ ወለዶ ኣሰር እዞም ህዝባዊ ዕላማን
متكلاوي تصنعات زنبرون بحوز تفتنو برهانو تصعزخونو جيغانو بمقتال ناي بعلو تاريك سرح كم زقبق دما تحبير لون مثلاً رابحة هزب تقرأي نمر رقاقات أبس تقبرنا ويحن مريرنا عسر تشوعة عمت أدك أو قلسي كاب قزن إسنتهم جميروم هزب تقرأي كابوت عن جقونا نخنا قف مليونات زعسل عبيتي أجندات تقريت أمنا بعاوت كبت سحر رؤي مريحنات بمعرف تقالي سوم كابزك على سونا بارا تقادلتي أمباسا درسي يمسفن أبايز هايين أسم الله شوال دسلاسن تتكس مخانوم أمرار حاشقو ينتني قلصو هزب تقرأي قابل علس ألاقي عاوت مسحفة سوون هاقر نابل معاتن ديمقراسن كتستقاقر بزي عرفتي رؤي مريحنات يعرفو كم زنبرون بوليتيكاوي خونا ديبلوماسياوي تدمات النت هاقر عبي يلمعاتن خرقاقز زوم نبارات تقالست زنبرون قدا زل على مخانو يوم زقلصو فيدرالاوي سرعاتن حقا من قستن بهداوي نافقت حلوف سرعاتن تحاتيتو هالواتن دحنانتن هزب تقرأي نمر أبا زكايد زلو هزباو قال سوون ازوم سبع عور تمكرو عنقطات مرحتي متكلاو صنعاتو من نهزبي كبر مسوات مخفال درب كبر مخانو زبل وز تكبرو جاقانو زس أنالو أب حلف عمد كم زور حينيرو قجلا أبي أحمدن إساس أفوركن تكمتي 24 قلت تشحن عصر تسلستن أما تمرت أب لعلي هزب تقرأي كل عوارار انتفتصمو موق ناب رؤوم رحريحوم أب فتحا وقخك على سونا بميراتات تقرأي زوارد وتقادة لاي سيوم مسفن تقادة لاي أب بايز أحيان أسم اللاش والد سلاسن عمي سلستة الريق التشحن عسات أربعة آمة مرات يوم كبر مسوعتي زخفلوم هزب تقرأي نتاك حدام إتوبيا زهباناي سلام أمارات أتات أنت تعات يوم كلو نقر أب إيد قلتم تقرأي كم زخون تقادة لاي أب بايز أحيي زهابو حساب نتي حزز اللو ولدو سنك خوينو زاقل قلأيو تتك أمنا تزبين خرقاقز كل قزال معتن ديموكراسي نسات إلكام رأي أي كألن زبل مكالاسي إلاما كرساع كم زيبلون يقداس نتكبارا ونتو زيت حللس عر مقبار وسان مخانو حقا من قستوون وحاس كلهم هزبتات مخانوون تقادة لاي أسم اللاش والدس اللاسة ويدما أب باينبسو دقاقي موخك على سلو زيس أنحا مسرحيو أبز تفلالي مدرخات عالم ترخيبو ديبلوماسياوي عاوتاتي كمزق بزيس أنحا تقادة لاي سيوم مسفن بوغنو قجلا أبي حمد مس إساس أفوركي بحبار بمقان نهزب تقرأي كوغ وكم استدالو الناقلات أمسنحو ززكاريو كم تانسو زبلاون إساس أفوركن أبي حمدن أبلع لهزب تقرأي السف زي بلقف عفتس إمومن النافتس أمون يركبو 24 تكمتي خلتشحن عصر تسلستن آمة مرت كوينات تقرأي علا وخينو أبز تجمر الأوان دمات تقرى لاي أمباسا درسي يمسفن لكع كم بطوتو أنت أر هزب تقرأي نستل عالو حيلتا تكمكتنا برخاتات تقرأي زوارد انتخون أبتيني عصر تشوعات عامة برتاو قلسي موسين خفتاح أب أكسوم أبز تقبر سرحيت كم عبود تواسيو كاب عقم ودس من العلي تقادي لو عاوت زمزقب وناني بليح أمرو سي يمسفن نهزب تقرأي كيت أكمن اتقال سبعاوتن خزازة من اي قد اوخيت ساوتن سألأتي بزين حسيا رشينو مؤيوم ازد ما نهزب تقرأي استخفل كبر مسوعة مخانو زفلتيو حدش ولدو من اسي تقرأي دما آسر ازوم جاقانون كلهم سوات دك تقرأيين آسن يعب محز تقرأي كابو وررتن فاشيستاويانن ملي إخا حران موطا أبز قبر زلو ناي هلا وقال سيت أمري سرحا لويلوم أمرارحا شقوينتن قجلا أبي حمد بقدمة مالي كل التاريخ لتشحن عسى تربعتان عامة مرت أبا كثماتات مايتس أبرن أت بنداس اللاسن بزفت أمو دبداب درون هو تعسر تشوعة تنطوها التقارو كمز حلفة تقليتون فاشيشت أبي حمد مقتصل تأتز قبروز قنية تسعوق دبداب درون نفرتن أبا لعلن نطوهات بمقتصل كل التاريخ لتشحن عسى تربعتان عامة مرت ون بتمساسالي أبا مايتس أبرن أت بنداس اللاسن أبا لعلن دامتحنن هزباب استأخبلو كبابن بزقبرو دبداب عصر تشوعاتن زوهات سبات كمز موتون بركة زبالو دما كمز قسلون تليفجين تقرأين دمزو يانن تسابس إبانا اللواء أبتي بقدمة مال استخايدة دبداب دما أبا اندامت حنن أبا بيت مرتن استخايدة سلزخونة بركة زبالو نسوهان وقنات كمز موتون بركة زبالة قطر زلوم أفتخباب الزنبرو سبات دما قليلن كبيرن نا أكال مقدأتي كمز بطو حميو تحبيرو قجلا أبي حمد بحدة قد سلام كمز دل لنامسلب بخالق قد دما هزب تقرأي بيت ميتن بعطوان كابو استرفا دما بيدرون النفرتن كتشفتشفنا قبرة مسنات هزب مفتصامو قد سيلو ليركب
بسنكي أرمنياوي تشف تشاف وتدرات إساس أفوركن سراويت إيتوبيان عطقات أمحران كابل سفلاليو كباب تات المعراب أبل ددبيت عقبهم أبل علي زنبرو تمزا بالتتقارو بالسفت أمد دب دب درون دما لعلي حمسان شدشن وصهان تقارو أب حانتس حيمو ماتوم زي زكريون بقدمة مالي بستفت أمام مقدس التاني زي أرمنياوي تكبار دما عسر تشوعتن وصهان تقارو كموتوخ إلو مالو أبي إيطوبيا زلو كينات دويلو أدم عزة تخكايدن بخينات نستهاسي وغنات سبقا حقزات بهزوز كباتحن بريزدانت أمريكا جو بايدن أد حساسي بوم بريزدانت أمريكا جوسيف جو بايدن فاشيشتاوي قجل أبي أحمد بتليفون أبي ززرار بلقوان أبي إيطوبيا نابا أسيمت زلو دمو قنص بزملكت مفتح قبرلون بقلباب أواج هزوز قوان أبي لعلن تسوها زيقات هزقبر زلو جملة وما أسرتي أزيو كمزت حساسي بوم نيوم قليسوم أبي كينات مبر أبي سلام كنبر كم زي خلزة مسكرة قجلة أبي أحمد بتقطة تالي أبل علن صحات وقناتي كايدو زلو بار باراوي دب دب درون أبل علن صحات بزورة دم أغزفتون زيادة أشعالي كم زخون إيوم جو بايدن قريسهم انتقنا قجلة أبي أحمد بزعبا أتي ببريزدانت أمريكا جو بايدن زغارة بلو سمعت أدهيبو زهبو قبر ملسي مجلس إي وايت هاوس زبلو نغريلن قجلا أبي أحمد بأمريكان بسراويت تقرين تقديدو ناب دردرن ناب زتا سلامن إن أتوه كم زر كبر كتزبلو وغنات إن قلت وزر كبخينوم بخالق قد دما حزب تقرأي كساب مودة أتانا مصنات دليه زلو قجلا أبي أحمد حزوون انتقونا أبل علن صحاتنا كايرو زركب دب دب نفرتن درونن أتانا خيرو قد سئلو ليركب محبرة سب عالمن أمريكان كم أون سراوي تقرأي أبل علي إز قجلا حدش يزغطين تزيفت إيروم أتي أبل علي حزب تقرأي نفت أمو زركب زلو مصناتن كم أون مغزفتن تتأو كم زيب بالدما يقمت ورارتن فاشيستاويان حيلتاتن أبل على حزب تقرأي زفت أموان زفت أموان زلون قفعتات بز قباء مسناد كم زادلة تحبيرو بزوم حيلتات أبل على سلامو حزب استخايدة مقليا زي بلوم جفجعفات بودو بحبرات منقستات زي شارو أكال كتسارة بزحلفو وسانة مسارات حزب تقرأي دما اتستفت أما حد حد قفئي كي تنتقوات أباق قرب ألو بزبل سلسة تاريخ تشحن عصة ربعة أمت أمرات أب كتما مقالة مدرخ زيت محبر سب تخايد اللو أبز أوان ينفرسي مقالة حقاز بروفيسر يمان زر أي كم زبلو سراويت قجلة أبي أحمد والك أمل أخي سراويت إساس أفوركن تصفح فات حيلتات أمحران حزب تقرأي نمسنات أنت زي تخايلو دمان من بركاه تحاسيب استجمر كوينات عمز أدك أنستيو قتلة نصها السبات مرارن معناو النبرتن تريتن كم زكايلو زرقا قد أمرد أتاتات كم زلون بأقبابون مسنات زاقيد سفلالي سرحتي تجميرهم كم زلون يوم قليسهم أبي ينفرسي مغالي كفلة مرتي قازيت إنجنة سنة تردون ممهر بركتي هايش بوغنهم هزبت قراي نمتنات علي مستخايدة جاف جاف زي شاراو أكال أتيو بمتصراي أبل علي زوم فاشتاويان حيلتات زيقب أمي سقمتي كرخبوني مقبار أتسند مرد أتا بقبقو أنت قربن أنت سندن مخانو كل زملكتو أكال زي تسندن زي تودبن حبريتا أب تاريخ مهدر نخاسفر كسرح كم زلو إمتلابيوم كاب حيمانوت مرحتي أبات عمبارها بقدوم حزي أب قرب أوان استخايدو قفعتات راح زي كونس ألا تهزب تقراي عينوم أب تقارو كاب زي تكورولو مع التجميرو كسند كم زقبقان زنعق حبريتا دما كهلو كم زي بلونيوم قليسوم بعل مويا تاريخ ممهرس أقاز أب كاسا زبلوون مرد أتاك سند كلون إنه يبعلو قز أبهر بمحاز كخوون كم زلون كابتوم كدم حزي كاب كالوت عدتا استفت أمو تكبارات جينوسايد أب تقرأي استفت أمو قف عزفاليو سراويت كجلة أبي أحمد والكامل أخي سراويت إساسن تسفح فحيلتات أم حران سوماليان بحبار زفت أمو قفعي كم زخون يوم حبيرهم أب ينفرس مقالة كفلة مرتي قازيت إنجنتين سنة ترادون ممهر ماتيوس قبرهوت أب تمدرخ زتا من ميايت صحف زقربون تخونو فاشيشتاويان حيلتات أب لعلي هزبت قرائد فتس أمو وقفعتات زاقيد تجميرهم زلو سرح تم إكاب مردعتا تات أنا خيرهم كقتلو كم زقبا آغن زيبو مالو ازي كم زيلو نهالو بروجكت حقز حدا دياسبوران حدا تقراوي كاب مانوال نابا ديجيتال ويدما اونلاين كم سلوطة محبر لمعة تقراي افلي تقلو اب ووز ازنبر هزب تقراي اب تقراي نابز ركب وغنو قرش انتلق حبرة سب اتي ملاخ قطعي كابوان نابي تصحفة مالت بموساد نابا لقاساي الاخ كم زنبرن قل قل يؤدما كاب النا فوتو كوبين نعدا قن توسد قل كفال حبرة سب دما بملك سكرينشات بمعداق نزي تدلي ووز اخك على عصانيح ايزي بالخوينو ازي اتو من كال
ካልኦት ፀገማት ንምእላይ ኣብ ቀረብ እዋን ማሕበር ልምዓት ትግራይ እትቐድም ክብል ዘተኣታተወ መስርሕ ወይ ድማ ቐጥዒ ጠጠው ብምባል ናብ ኦንላይን ሲስተም ወይ ድማ ናብ ዲጂታል ከም ዝተለወጠ ብምግላፅ ተገልገልቲ እቲ ፕሮጀክት ሰብኣዊ ሓገዝ ነዚ ኣብ ግምት ብምእታው ድሕሪ ሕዚ ካብቲ ትካል ዝውሰድ ኮነ ካብ ውልቀ ሰብ ይኹን ካብ ትካላት ንግዲ ዝዕደግ ቅጥዒ ከምዘየለ ፈሊጡ ካብ ዘይተደለየ ወፃኢ ዓርሶም ንክሕልውን እቲ ቅጥዒ ክሸይ ዝተረኸበ ብሕጊ ዝሕተት ምዃኑን ኣፍሊጣላ ማሕበር ልምዓት ትግራይ። ካብዚ ብተወሳኺ ማሕበር ልምዓት ትግራይ ህዝቢ ትግራይ ኣጋጢሞ ዘሎ ኢኮኖምያዊ ፀገማት ንምዕራፍ ኣብ ወፃኢ ዝነብሩ ማሕበረሰብ ዲያስፖራ ተጋሩ ክሕግዙ ዘኽእል ሓደ ዲያስፖራ ንሓደ ትግራዋይ ፕሮጀክት ሰብኣዊ ሓገዝ ብምጅማራ ብርክት ዝበሉ ክፋል ሕብረተሰብ ተረባሒ እቲ ፕሮጀክት እናኾኑ ከምዝ ዝርከቡን ነዚ ስዕቡ ድማ እቲ ፕሮጀክት ሰብኣዊ ሓገዝ ሓደ ዲያስፖራን ሓደ ትግራዋይ ካብ ማንዋል ናብ ዲጂታል ወይ ድማ ናብ ኦንላይን መስርሕ ኣትዩ ዝርከብ ክብል ማሕበር ልምዓት ትግራይ ኣፍሊጡ ዝርከብ። ኩብራት ተኸታተልትና ንሎም ዝሓዝናልኩም ዜናታት ነቶም ክትከታተልዎም ዝፀናሕኹም ይመስሉ ነይሮም። ስለምክትታልኩም ኣዝና ኢና ነመስግን። በብዘለኹም ወፀ ፅቡቕ ንኣኹም ተመኒና ሰላም።